بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ، دروت سلام شمارا سر باتاں۔ ءُ دعا انت کہ دائما جوڑ وش و دراہ و سلامت باتے، وتی زند ءِ تہا ہچ وڑیں غم و سکی و غڑتی مہ گنداتے، دائم گل باتے، شات باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑادار گوشداروکاں، مروچی سہ شنبہ ءِ روچ انت، سال 2024 ءِ فروری ءِ ماہ ءِ مروچی 13 تاریخ انت۔ ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی رنگ دروشم ءَ کمکار و ہمکوپگ و ہمگامیں مئے دوزواہ و بیلی ناصر محبوب بلوچ، وہدے کہ ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور و کارمستر حمید شاکر۔ ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت و اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں کہ شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ ءَ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں ارماناں، گوں نوکیں لیکہ و جوزگ و چمانی دیستگیں واب و دلانی داشتگیں ارادگ و مرادانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارشتاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں مئے جہدانی مزد و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ یک عطا شاتے نئے دریگتے بوتیں یکے، تئی ڈلا اے جہانانی جہان شنگیتا۔ یک عطا شاتے نئے دریگتے بوتیں یکے، بیا کہ استالاں جتا پل ماں شپ ءِ گیوارا۔ بیا کہ استالاں جتا پل ماں شپ ءِ گیوارا، ماہ کاناں وتی آب ءِ رواں شنگیتا۔ یک عطا شاتے نئے دریگتے بوتیں یکے۔ یک عطا شاتے نئے دریگتے بوتیں یکے، تئی ڈلا اے جہانانی جہان شنگیتا۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ پکیر ءِ چیڑینگ، پکیر ءِ گون جنگ یقیناً جوانیں عملے گوشگ نہ بیت۔ شاعر پکیر بنت، ولی بنت، وتی دنیا ءِ جتائیں انسان شاعر گوشگ بنت کہ آ گیشتر واب و ہیالانی دنیا ءَ ویل باں۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا، اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ او امیر زادے ہیں ان کا فیصلہ برحق، او امیر زادے ہیں ان کا فیصلہ برحق، ہم فقیر کیا جانیں کیا برا ہے کیا اچھا۔ او امیر زادے ہیں ان کا فیصلہ برحق، ہم فقیر کیا جانیں کیا برا ہے کیا اچھا۔ عطا بجزم کہ اے دنیا و دین ءِ سوداگر۔ عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر، پکیر ءَ پیر گشاں، شاعر ءَ ولی نہ گشاں۔ ما مرچی گپ و تران کنیں ہمے پکیر و ولی ئیں شاعر عطا شاد ءِ بابت ءَ، پرچا کہ مرچی 13 فروری و 13 فروری عطا شاد ءِ سال روچ برجاہ دارگ بیت و ہمک سال 13 فروری ءَ عطا شاد ءِ سال روچ برجم دارگ بیت و 13 فروری یک ہنچیں نامے، 13 فروری یک انچیں تاریخے کہ ایشی ءِ تہا ما عطا شاد ءِ گپ ءِ جنگ ءَ ابید اے روچ منی ہیالا پہ بلوچ لبزانک و بلوچ لٹریچر ءَ سک باز لکیں روچے گڑا زانگ بی۔ و ما شمارا بگوشاں کہ 13 فروری عطا شاد ءِ بیرانی ءِ سال روچیں کہ عطا شاد اولی نومبر 1939 ءَ ضلع کیچ ءِ دمگ سنگانی سرا ودی بوتگ و 13 فروری 1997 ءَ، 13 فروری 1997 ءَ 58 سال ءِ عمر ءَ اچ ما گسر کپتگ و بیران بوتگ۔ ما شما گوشداریں وشتواریں رحیم بخش ناز ءِ توارا عطا شاد ءِ اے وشیں بنداتی رنگ و دروشم و پربندا، دل گلا بالیں چو بلبل، بیا گلاب ءِ پل۔ دل گلا بالیں چو بلبل، بیا گلاب ءِ پل، بیا، بیا گلاب ءِ پل۔ دل گلا بالیں چو بلبل، بیا گلاب ءِ پل، بیا، بیا گلاب ءِ پل۔ بیا کہ گوں تو ساعتاں زندے بگوازیناں۔ بیا کہ گوں تو ساعتاں زندے بگوازیناں۔ گوں دل ءِ سازا تئی حسن ءَ مہرانی ہانل، بیا منی مہرانی ہانل، بیا گلاب ءِ پل، بیا، بیا گلاب ءِ پل۔ دل گلا بالیں چو بلبل، دل گلا بالیں چو بلبل، بیا گلاب ءِ پل، بیا، بیا گلاب ءِ پل۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ مروچی 13 فروری، 13 فروری بلوچی زبان ءِ مزن نامیں شاعر، نبشتہ کار، ادیب، رائٹر و بلوچی ءِ شیرکنیں لبزانی شیرکن دروشمیں خاصیں رنگ ءَ شاعر عطا شاد ءِ بیرانی ءِ سال روچ برجاہ دارگ بوگا ایں و مروچیگیں پروگرام ہم ما ایر کتگ عطا شاد ءِ سال روچ ءِ درگت ءَ و اے پروگرام آئی ءِ نام ءَ ما کتگ۔ مڑاداریں گوشداروکاں، یک رندے 13 فروری ءَ غالباً یک پروگرامے بوگا ات ڈگری کالج تربت ءَ۔ آ وہد و زمانگ ءَ غالباً ما نوک انٹرمیڈیٹ ءِ اسٹوڈنٹ اتاں، ما وانگا اتاں۔ گڑا یک پروگرامے عطا شاد ءِ درگت ءَ بوتگ ات و ما ہم ہمے پروگرام ءِ تہا گون اتاں، چو کسانیں لبزانکی مکتبی رنگ و دروشم ءَ۔ گڑا اے پروگرام ءِ تہا بازیں مردماں، بازیں رائٹراں، بازیں نبشتہ کاراں گشتانک ونت۔ گڑا واجہ پروفیسر غنی پرواز صاحب ءِ کہ باری ات و آئی ءَ عطا شاد ءِ بابت ءَ وتی ہما نبشتانک کہ وانگ بندات کت، گڑا منا ہما گپاں چہ واجہ ءِ گوشتگیں گپاں چہ یک گپے یات کیت کہ مزنیں ہبرے۔ آئی ءِ گوشگ، واجہ ءِ گوشگ ہمیش انت کہ اے کسانیں وہد ءِ تہا من ءُ غنی پرواز نزاناں کہ عطا شاد ءِ شاعری ءِ یا عطا شاد ءِ لبزانکی کرد و کارانی کجام شریاں بیان بکناں۔ اے کسانیں وہد ءِ تہا من نزاناں کہ عطا شاد ءِ من کجام گپا بجناں اے سالگرہ ءِ اے دیوان و مراگش ءِ تہا کہ آ گپ سرجم بہ بی۔ و واجہ ءِ اے ہم الفاظ من ءَ شری ءِ سرا یاتاں۔ واجہ گوشگا ات کہ عطا شاد ءِ شاعری و لبزانکی زند ءِ ہمیچو شری سک بازاں کہ ہمک شری ءِ سرا یک کتابے نبشتہ کنگ بیت۔ نوں گپ گیشت۔ عطا شاد ءِ لبزانکی و شاعری ءِ و لٹریچر ءِ حوالہ ءَ ہمینچو شری و خوبی ہستاں عطا شاد ءِ تہا، آئی ءِ شاعری ءِ تہا، آئی ءِ لبزانکی کرد و کارانی تہا۔ واجہ غنی پرواز ءِ گوشگ انت کہ من عطا شاد ءِ ہمک شری ءِ سرا اگاں گپ بجناں، تاں عطا شاد ءِ ہمک شری ءِ سرا ہم مردم کتابے نبشتہ کت کاں۔ و اگاں من دروگبند مہ باں، گڑا واجہ ءَ اے وتی نبشتانک ءِ تہا ایوکا عطا شاد ءِ شاعری ءِ تہا ہما چہر و شبین کہ ہستا، اصطلاحی دروشم کہ ہستیں، ایوکا ہمائی سرا گپ جا و گپڑے واجہ ءِ تاکا نبشتانک نبشتہ ءَ و اے پروگرام ہلاس بوت۔ و بلے واجہ ءِ گوشگ ہمیش ات کہ عطا شاد ءِ شاعری ءِ لبزانکی زند ءِ لٹریری زند ءِ ہمینچو خوبی و شریاں کہ ہمک شری ءِ سرا کتاب نبشتہ کنگ بی۔ نوں واجہ غنی پرواز صاحب ءِ الفاظ ءِ تہا مئے وڑیں لبزانکی مکتبی ءِ اے کسانیں پروگرام ءِ تہا عطا شاد ءِ کجام شری ءِ گپا جت کاں؟ یقیناً وہد سک باز کم بیت و ما وت سکوکیں مردمیں، بلے پدا ہم جہد کنیں کہ ہواریں رنگ ءَ یک انچیں پروگرامے بہ بی کہ شمارا دوست بہ بی۔ شپے کہ بام مساریت چشیں شپارا سوچ۔ شپے کہ بام مساریت چشیں شپارا سوچ، پہ عمریا کہ وداری چشیں شپارا سوچ۔ تو روچ ءِ واجہ ئے، استال و ماہ ءِ واہند ئے۔ تو روچ ءِ واجہ ئے، استال و ماہ ءِ واہند ئے، ترا کہ پجا میاری چشیں شپارا سوچ۔ و کشیت واہگاں پہ روژنائی ءِ ناما، کشیت واہگاں پہ روژنائی ءِ ناما، دل ءِ چراگ ءَ تہاری چشیں شپارا سوچ۔ مہ کوہ نند بنی آدماں پہ آس اپوگ۔ مہ کوہ نند بنی آدماں پہ آس اپوگ۔ و ترپشک پما شہاری چشیں شپارا سوچ۔ مہ روچ زدگ گوربام سمین و سبا۔ مہ روچ زدگ و گوربام ما سمین و سبا۔ نہ انگہ مارا کماری چشیں شپارا سوچ۔ شپے کہ بام مساری چشیں شپارا سوچ۔ عطا شاد ءِ اردو شاعری بہ بیت یا کہ بلوچی شاعری بہ بیت، ہمینچو دپا رچوکیں، ہمینچو واناکیں کہ مردم ہمینچو گیشتر وانی، ہمینچو شیرکنی ءِ تہا روت۔ چو پہ ارزانی ءَ تاہیت نہ بی تیر منی، چو پہ ارزانی ءَ تاہیت نہ بی تیر منی، دلجما واب مکن واجہ منی میر منی، و پہ وتی تنگہیں جوہان ءَ بشوہاز زری۔ پہ وتی تنگہیں جوہان ءَ بشوہاز زری، اے زمینیں ادا ہر جاگہ کپاں بیر منی۔ واجہ ہر جاگہ روے راہ ءِ پداں گار مکاں۔ واجہ ہر جاگہ روے راہ ءِ پداں گار مکاں، کہ چو تلکاں اے ہمک راہسر ءَ پدگیر منی۔ اے دل ءِ پہکی ایں کہ اے نیت ءِ نیکی کہ عطا۔ اے دل ءِ پہکی ایں کہ نیت ءِ نیکی کہ عطا، وتا لیک انت مرید اے مزنیں پیر منی۔ مڑاداریں گوشداروکاں، دل سک باز گوشی کہ مرچی عطا شاد ءِ اردو بلوچی ہواریں رنگ ءَ، مکسیں رنگ ءَ شاعری ءَ شمئے دیما پیش بکناں و چیزی گپ ہم شمئے گوشانی ندر بکناں۔ بلے یک وشیں سوتے ما شما گوشداریں وش تواریں نصیر احمد بلوچ ءِ وشیں توارا۔ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں، کسے دامنے نہ کرزی اے دلاں کوار بنداں۔ ادا شات کئے پہ ہوشیں، ادا ہر کہ وت شموشیں، چیا زند ءِ رنگراہا منی چم کمار بنداں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ بانک شمع مسکین نازش بلوچ ءِ کلہ و پیغام مارا سر بوتگاں، آہانی ہم ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ مڑاداریں گوشداروکاں، اگاں مردم رسمن گپ بجاں، تہ منی دل ءَ اے رسمن ءِ گپ سک باز رند ءَ بوتگاں۔ و ہچ چشیں بلوچی ءِ وانوکے نیست کہ آ عطا شاد ءِ اے کتاباں مزانت، کتابانی ناماں مزانت، یا کہ کم چشیں گوشداروک باں کہ آیا عطا شاد ءِ کتاب نہ ونتگاں۔ روچگر، شپ سحر، اندیم، درین، گچین بلوچی شاعری، اردو ءِ تہا برپاک، سنگاپ، یا بلوچی اردو لغت، ہپت زبانی ہما لغت بلوچی ءِ حصہ بلوچی نامہ۔ من دل ءَ عطا شاد ءِ ہما کوئٹہ ریڈیو ءِ درگت ءَ ہما ڈرامہ کہ استاں، آ شعیب شاداب مئے دوست و ہمبلیں لیکچرر، پروفیسر، عطا شاد ڈگری کالج تربت ءَ کہ آ وانینی استادے، آئی ءَ کتاب دیما اتکگ، آئی ءَ عطا شاد ءِ ہما ریڈیو کہ ڈرامہ کہ استاں، ریڈیو کسمانک کہ استاں، گیشتریں کوئٹہ ریڈیو عطا شاد ءِ کسمانک پیش کنگ بوتگاں۔ ہما دور زمانگ ءَ کہ ما وانگ ءَ بوتگیں، و آ زمانگ ءَ ما ہم بازیں وہداں کوئٹہ ریڈیو ءَ مئے سر کپتگ، مشاعرہ بوتگ۔ و ما شمارا گڑا گوشداروکاں اے ہم بگوشاں کہ عطا شاد 1997 ءَ کہ بیران بوتا، 1997 ءَ نوکی ما میٹرک کتا و ما میٹرک پاس کتا و ڈگری کالج تربت ءَ ما آتکگیں و ادا مئے ہما داخلہ و ایڈمیشن بوتگاں۔ مڑدار گوشداروکاں، ما مکتبی ایں، عطا شاد ءِ بابت ءَ ہچ گوشت نہ کنیں۔ بلے جہد کنیں کہ چیزے نہ چیزے شمئے دیما الما پیش بکنیں۔ بلے بندات ءَ شمئے چہ دگہ شعر ءِ وانگ ءَ پیشتر شمئے میسجاں ہوار گیجیں و پدا عطا شاد ءِ اردو ءِ شعر استاں، بلوچی ءِ شعر استاں، آہانی وانگ ءِ جہد ءَ کنیں۔ مارا بانک نازش بلوچ کلہ و پیغام راہی کنت۔ آ گوشیت کہ سلام سر، نازش و کسانیں بانڑی شمارا یات کنگا ہاں، سلامت بات ئے۔ سنگینی گوار نازش بلوچ گوں کسانوکی بانڑی بلوچ ءِ ہمراہی ءَ گوشی، 13 پروری واجہ عطا شاد بلوچی شاعری ءُ اردو شاعری ءِ وتی عہد ءِ شاعراں جتائیں ارزشت و بستار ءِ عطا شاد ءِ ازمی قد و بالاد گیشیتگ و عطا شاد ءِ شاعری ءِ رنگ و گوناپ انچو کہ جتا و برز و بلندیں۔ عطا ءِ گورا شعر نبشتہ کنگ تکنیک وت یک مزنیں تجربہ ئے۔ بالکل تو راست گوشے۔ و عطا شاد بلوچی ءِ ہما شاعریں کہ عطا شاد ءَ کہ مردم وانیت گڑا عطا شاد ءِ شاعری ءَ کہ بلوچی شاعری سر بی گڑا مردم زان کہ تکنیک و تجربہ چیارا گوشاں۔ و عطا ءَ چہ پد زندگیں شاعرانی تہا منیر مومن ہم تکنیک و تجربہ گاہے زانگ بی۔ منیر مومن تکنیک و تجربہ گاہے، منی دل ہمے سرپد بی کہ مئے دوست و ہمبلیں، مئے استادیں، مئے سینئریں و سک باز مارا مہر داں، سک باز مارا دوست داری، سک باز مئے راہشونی ءَ کاں۔ عطا شاد ءَ پد اگہ بلوچی ءِ شاعری ءِ تہا تجربہ و کتکاری تکنیک دیما اتکا، گڑا ہا منیر مومن آورتا۔ اے گپ ءَ من نہ گوشاں، بلکیں بلوچی لبزانک اے راستی ءَ منیت و بیان کاں۔ و دیمترا بانک نازش بلوچ نبشتہ کنت کہ عطا شاد 1955 ءَ شاعری بندات کتگ۔ عطا ءِ کتاب سنگاپ برپاک کلیات ءِ عطا شاد اب جب نیند ورق الٹے گی غالباً عطا ءِ کتابیں، اب جب نیند الٹے تو نبشتہ کتا۔ بلوچی شاعری ءِ کتاب روچ گر شپ سہار اندیم، بلوچی کلیات گلزمین لغت اردو، بلوچی لغت درین۔ بالکل باز وش، باز جوان بلوچی نامہ۔ و عطا شاد ءَ بازیں ہم انچیں کتاب دیما نبشتہ کتگاں کہ آ دیما نیتکگاں یا انگت دیما آرگے وداریگاں۔ بانک نازش بلوچ دیمترا یکے میسجیں غالباً پدا رائے داتگ۔ دیمترا ہم چیزے نبشتہ کنت، گوشیت کہ دیمترا گوشیت کہ عطا شاد ءِ سرا بازیں کتاب چاپ کنگ بوتگاں۔ عطا شاد ءِ سرا بازیں کتاب چاپ کنگ بوتگاں۔ آندیک بانک ثریا وتی ایم فل کتگ۔ آندیکا عطا شاد ءِ زند و ازم ءِ سرا اے آر داد ءَ دلا بلیں، دلا بلیں کہ دلا روک بی ہزار چراگ، نبیت روچ ای چکاس ءِ شپ چار چراگ۔ او تئی ساری ءِ ہم گپانی تہا من شعرے دلا ات، بلے پہکا شمشتاں۔ عطا شاد ءِ چہر و گوناپ ءِ تو رنگ جتگا۔ آ گوشیت کہ پازل ءِ شیرکنیں شعراں تئی بالاد و بدن، پازل ءِ شیرکنیں شعراں تئی بالاد و بدن، و شات ءِ شررنگیں ہیالاں ترا گوناپ کتا۔ دیمترا بانک نازش، بے بخش کہ من تئی میسج ءِ ہمراہی ءَ وتی ہم گپاں جنگا اوں۔ آ گوشیت کہ دلا بنی عطا شاد ءِ بلوچی کسمانکانی سرا شعیب شاداب ءَ پولکاری کتگ۔ بالکل، دل کے صحرا میں کھوئے ہوئے دوستو چھوڑ دو، اپنے سائے کی راہ میں نہ دیوار ہو سوچنا چھوڑ دو۔ دل کے صحرے میں کھوئے ہوئے دوستو سوچنا چھوڑ دو، اپنے سائے کی راہ میں نہ دیوار ہو سوچنا چھوڑ دو۔ بد ہما انت کہ منی مرگ ءَ پد کیت منی قبر ءِ سرونا نالیت، او بد ہما انت کہ منی مرگ ءَ پد کیت منی قبر ءِ سرونا نالیت۔ و تو منی ساہگ ءَ سارتیں آپے، من مباں روچ ترا پیلاشی۔ بانک نازش بلوچ تئی مہرانی، رائی کنگے، گپڑے گپ و رپ و گپڑے معلومداری، تو عطا شاد ءِ بابت ءَ نبشتہ کتا۔ یقیناً مئے ہما گلیں گوشداروک کہ ہستاں کہ آ عطا شاد ءِ بابت ءَ کم زاناں یا سرپدی نہ داراں، یقیناً تئی ہی گپ پراہاں راہشونی ءِ سبب و ضامن جوڑ باں۔ سلامت بات ئے گوں کسانوکیں بانڑی بلوچ ءِ ہمراہی ءَ، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بانک شمع مسکین مئے سنگینی گوہارے، اے ہم کلہ و پیغام راہی کنت، گپڑے دراجیں کلہ و پیغامے۔ غالباً مزنیں کلہ و پیغامے بانک شمع مسکین ءِ، بلے سرجم ءَ وانانی۔ گوشی، دائم گوں وشیاں لیب و گوازی بکنات ئے، آمین ثم آمین۔ بے بخش بنداتی گپانی گوشدارگ ءَ پشت کپتاں، بلے پدا ہم پشومان نیاں۔ پدا چہ یوٹیوب ءَ چہ گوشی داراں۔ الما یوٹیوب چینل ءَ مئے گوش بدارے، لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب کنگ ءَ ہچ رنگ ءَ بے ہیال مبے۔ او دیمترا گوشیت کہ بلے دگہ لہتیں پرشتگیں بند جوڑ کتگ، امیتیں کہ کنڈے ءَ جاگہے دیئے۔ شاعر گوشیت کہ شاعری لیب نہ، اے وا ہدائی دادے۔ جی ہئو، راست گوشیت، بلے پدا ہم لہتیں پرشتگیں بند جوڑینگ ءِ جہد کتگ، وتی ہیالانی درانگازی کتگ، بلے لہتیں مردم گوشیت کہ اے شعر نیاں، اے گپاں۔ جی ہئو، راست گوشاں مردم، ما تنی وہدی ءَ پدیانک ءَ سر نہ بوتگیں کہ شعر ءِ ارزشت و بستار ءَ بزانیں و وتارا شاعر بلیکیں، بلے پدا ہم مئے دل ہم لوٹیت کہ وتی ہیالانی درشانی ءَ شعری دروشم ءَ بکنیں، بلے گپ ادا کئیت و رسیت، ہما مردم، ہما ما، ہما مئے ساہگ، وش اتاں آ دور و نوبت و باری۔ دیمترا سنگینی گوہار نبشتہ کنت، مئے شمع مسکین گوشیت کہ وش اتاں آ دور و نوبت و باریگ، نزاناں کئی نظر لگت ترا باریں۔ وہدے سباہ ءَ کتاں چم پچ وتی، گوشاں کپت تئی شہدیں توار۔ غالباً ریڈیو ءَ تو ہر وہد ءَ شعر بندے، مزنیں ٹرانسمیٹر بندے۔ گوشی، وش اتاں آ دور و نوبت و باریگ، نزاناں کئی نظر لگت ترا باریں۔ وہدے کہ سباہ ءَ کتاں چم پچ وتی، گوشاں کپت تئی شہدیں توار۔ لوگ لوگ ءَ مستاگی گران بوتے، یک وابے بوتگ، دیستگ من چماں آگاہیں۔ ماہ و استالانی گوں کلکشان ءَ دیوان ات، کیچ ءِ ہمک رنگ ہر کنڈ و گورا تالان ات۔ ہمک لوگ ءِ در ءَ ٹکان ءَ لال و مروارد و گوہر قیمتی و صدپ و پہ ٹہل و دابی گچین کتاں۔ پہ ہداروکی نیمروچ ءَ دلوں ابینگ منی بوت، انچوش گمان منا بوت، برمش ات گوشاں منی تئی شہدیں، بلے پچ لرزتاں وہدے من دیست ما ہما مئے ساہگ۔ مسکین بکن بس تو، مسکین بکن بس تو مجیڑ، انچو دل ءَ گمیگ مبو، رژن ءِ بام سار کہ یک روچے ودار بکن، اے روژنائی دوبر پدا تالان بی کنڈ کنڈ ءَ دنیا ءِ۔ باز وش، باز جوان۔ آزاد لچہ ءِ، اے آزاد لچہ ءِ دروشم ءَ تو اے نبشتہ کتگ ءَ۔ ما ہمے سرپد باں، ہرچی کہ ما شاعری ءَ زاناں، آزاد لچہ ءِ دروشم ءَ تو نبشتہ کتگ ءَ۔ من نزاناں تئی اے مائنڈ سیٹ چون جوڑ بوتا، تو دستونکے رنگ ءَ نبشتہ کتا یا ردانکی لچہ ءِ رنگ ءَ نبشتہ کتا یا کجا لیرکے رنگ ءَ نبشتہ کتا، آئی ءَ تو بہتر زانے۔ سلامت بات ئے۔ بہرحال ہرچی کہ نبشتہ کتا، تئی دل ءِ واہگ اتاں، تئی دل ءِ گپ اتاں، مارا سک باز دوست بوتاں۔ امید کشیں کہ گوشداروکاں ہم سک باز دوست بوتاں۔ سلامت بات ئے سنگینی گوہار شمع مسکین، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ دگہ یک وشیں سوتے گوشداریں، پدا گپ و گالانی دیما برگ ءِ جہد ءَ کنیں۔ ساکندنے چمپاچیو بیوانکیا ہستیں زبان، چمے ببی پہ گندگا، گوشے ببی پہ اشکنگ۔ امروزے گران باہندیں آشوب عاقبت، اوبادگاں پہ ساہتاں۔ ساکندنے، ساکندنے، ساکندنے۔ زارے بکاں رژنا منی گاہیر جی، زانتا بکاں تیرے نشان من پامرا۔ ہستیں منی گامانی رند، تاں زند بی روکیں منی ہونانی لیک۔ من مرتگاں تو ہم مرے، تو زندگے من زندگاں، تو زندگے من زندگاں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، چمے بہ بی پہ گندگ ءَ، گوشے بہ بی پہ اشکنگ ءَ۔ وش تواریں حامد خالق بلوچ ءِ وشیں توار ءَ، بلوچی ءِ تجربہ ءُ تکنیک ءِ کتکاریں زندگ ءُ پہتہ کاریں نام عطا شاد ءِ پربند شما دلگوش کتاں۔ امیت کشاں کہ شمارا دوست بوتاں ءُ اے لچہ عطا شاد ءِ نامدارتریں لچہاں چہ یکے ءُ اے لچہ ءَ چہ ہم عطا شاد ءَ بلوچی چاگرد ءَ ءُ دنیا ءِ تہا انٹرنیشنل تک ءَ سک باز نام کٹتگ۔ بڑا کٹن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو۔ بڑا کٹن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو، یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو۔ بڑے فریب کھاؤ گے، بڑے ستم اٹھاؤ گے۔ بڑے فریب کھاؤ گے، بڑے ستم اٹھاؤ گے، یہ عمر بھر کا ساتھ ہے، نبھا سکو تو ساتھ دو۔ یہ جو تم کہو یہ دل تو کیا میں جان بھی فدا کروں۔ یہ جو تم کہو یہ دل تو کیا میں جان بھی فدا کروں، جو میں کہوں بس ایک نظر لٹا سکو تو ساتھ دو۔ میں ایک غریب بے نوا، میں ایک فقیر بے صدا۔ میں ایک غریب بے نوا، میں ایک فقیر بے صدا، میری نظر کی التجا جو پا سکو تو ساتھ دو۔ بڑا کٹن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو۔ ہزار امتحان یہاں، ہزار آزمائشیں۔ ہزار امتحان یہاں، ہزار آزمائشیں، ہزار دکھ، ہزار غم اٹھا سکو تو ساتھ دو۔ ہزار امتحان یہاں، ہزار آزمائشیں، ہزار دکھ، ہزار غم، ہزار دکھ، ہزار غم اٹھا سکو تو ساتھ دو۔ ہزار امتحان یہاں، ہزار آزمائشیں، ہزار دکھ، ہزار غم اٹھا سکو تو ساتھ دو۔ یہ زندگی یہاں خوشی غموں کا ساتھ ساتھ ہے۔ یہ زندگی یہاں خوشی غموں کا ساتھ ساتھ ہے، رلا سکو تو ساتھ دو، ہنسا سکو تو ساتھ دو۔ یہ زندگی یہاں خوشی غموں کا ساتھ ساتھ ہے، رلا سکو تو ساتھ دو، ہنسا سکو تو ساتھ دو۔ بڑا کٹن ہے راستہ جو آ سکو تو ساتھ دو، یہ زندگی کا فاصلہ مٹا سکو تو ساتھ دو۔ ہمراہداریں گوشداروکاں، چی بگوشاں، وہد ہمراہداری کنگا نہ ایں۔ شمع مسکین ءِ دگہ یک کلہ ءُ پیغامے غالباً اتکا، گوشیت کہ گوہار نازش بلوچ ءِ کلہ ءِ تہا وہدا عطا شاد ءِ بابت ءَ بازیں سرپدی منا رستاں۔ باز وشی بوت، پرچا کہ بقول اردو والانی ءَ کتابی، بہرحال تو نبشتہ کتہ، گپ تئی بالکل بجائیں، بلے من آنیر نہ گوشانی۔ گوشیت کہ من شاعرے نیاں، نزاناں چونیں شعر، بس دماغ ءَ ات دل ءَ درشان کت ءُ شاعر بزاں چونیں شعر نبشتہ کناں۔ واہ واہ، زبردست۔ عطا شاد ءُ عطا شاد ءِ شاعری ءُ پدا مئے شاعری ءُ تو چی بگوشے، ما چی گپ بجناں۔ بہرحال، تشنگی ہما گوشاں ءُ بلوچی ءَ گوشاں اناری، اناری مئے ہستیں، اناری مئے ہستیں، بلے مئے پروگرام مارا وہد موہ دیگا نہ ایں۔ دل گوشیت کہ سک باز بگوشاں، عطا شاد ءِ بابت ءَ سک باز گپ بجناں، بلے یک شعرے انگتا واناں، اس کے نام۔ عطا شاد ءِ اردو ءِ لچہے، نظمے، پوئمے، اس کے نام۔ میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے مٹھی میں کرنے سمیٹے۔ میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے مٹھی میں کرنے سمیٹے۔ میں نے بوسے لیے چاندنی کے، میں نے سورج میں سائے کو دیکھا۔ میں نے خوشبو کو بھی چھو کے دیکھا، میں نے مٹھی میں کرنیں سمیٹیں، میں نے بوسے لیے چاندنی کے، میں نے سورج میں سائے کو دیکھا۔ میں ہوا سے کروں گفتگو بھی، میں صداؤں کا ہر روپ دیکھوں۔ میں نے سوچوں کے نغمے سنے ہیں، میں نے لفظوں سے چہرے بنے ہیں۔ میں نے سوچوں کے نغمے سنے ہیں، میں نے لفظوں سے چہرے بنے ہیں، رنگ کا عکس دیکھا ہے میں نے۔ رنگ کا عکس دیکھا ہے میں نے، عکس کا رنگ پہنا ہے میں نے۔ میں نے قطرے میں دجلے کو دیکھا، میں نے دجلے میں قطرہ نہ پایا، میں جو سوچوں تو کیا کیا نہ دیکھوں۔ ڈولداری ءِ آخری حد ایں۔ میں نے سوچوں کے نغمے سنے ہیں، میں نے لفظوں سے چہرے بنے ہیں۔ رنگ کا عکس دیکھا ہے میں نے، عکس کا رنگ پہنا ہے میں نے۔ میں نے قطرے میں دجلے کو دیکھا، میں نے دجلے میں قطرے نہ پایا۔ میں جو سوچوں تو کیا کیا نہ دیکھوں، اور میں جو دیکھوں تو کیا کیا نہ سوچوں۔ میں جو سوچوں تو کیا کیا نہ دیکھوں، میں جو دیکھوں تو کیا کیا نہ سوچوں۔ میں ہوں قادر کہ گم قدرتوں میں، میں ہوں شاعر کہ چپ حیرتوں میں۔ تجھ کو سوچوں تو کیا کیا نہ دیکھوں۔ تجھ کو سوچوں تو کیا کیا نہ دیکھوں، اور تجھ کو دیکھوں تو کیا کیا نہ سوچوں۔ نوں مردم چی بگوشیت کہ ڈولداری عطا شاد ءَ چی حد ءَ جدیدیت، تکنیک، تجربہ، کتہ کاری وتی شاعری ءَ عطا شاد ءَ چی حد ءَ زیبناکی چچو حد ءَ وتی چمانی کیمرہ ءَ بند کتا و لبزان ءَ زبان پر کتا، آخری درجہ ءِ شاعری و ہمے تجربہ مرچی باندا منیر مومن ہمے راہ ءَ روان ایں۔ پارساؤں نے بڑے ضرب کا اظہار کیا، پارساؤں نے بڑے ضرب کا اظہار کیا، ہم سے پی اور ہمیں رسوا سر بازار کیا۔ پارساؤں نے بڑے ضرب کا اظہار کیا، ہم سے پی اور ہمیں رسوا سر بازار کیا۔ رات پہلوؤں کی نمائش و خوش جسم سے لوگ، آپ تو خوب ہوئے اور ہمیں بیدار کیا۔ مڑاہداریں گوشداروکاں، وہد سک باز کمیں، وہد مارا اجازت دیگا نئیں۔ دنیا ہما دنیا ایں، من ہوں ہما شیداؤں۔ اے دیرگیں دیوانگ مرچی تو گوشے ساریں۔ من دنیا ہما دنیا ایں، من ہوں ہما شیداؤں۔ اے دیرگیں دیوانگ مرچی تو گوشے ساریں۔ یقیناً پکیریں عطا شاد، ولی ایں عطا شاد ءِ مردم کجام شاعری ءِ، کجام تجربہ ءِ، کجام تکنیک ءِ، کجام شری ءِ، کجام خوبصورتی ءِ، کجام ڈولداری ءِ، کجام زیبائی ءِ، کجام لچہ کاری ءِ، کجام کسمانک نویسی ءِ، کجام آئی ءِ لغت و ڈکشنری ءِ، مردم کجام کجام مردم سک باز اڑی، گھنٹہانی گھنٹہ، کلاکانی کلاک تئی کرا بباں۔ بقول واجہ غنی پرواز صاحب ءَ عطا شاد ءِ لبزانکی زند ءِ لبزانکی کرد و کارانی شری ہمینچو بازاں کہ ہمک شری ءِ سرا اوں کتابے نبشتہ کنگ بیت۔ و پدا مئے وڑیں لبزانکی مکتبے عطا شاد ءِ بابت ءَ چی گوشت کن؟ سلامت بات ئے سنگینیں گوہاراں، واجہیں براتاں، شما مارا گوشدارے، مئے دلبڈی ءَ کنے، مئے حوصلہ افزائی ءَ کنے، ہر وہدا مارا گوشدارے، مارا دوست دارے۔ و شمئے مہرانی برکتا اے پروگرام کسانیں ٹرانسمیٹر ءَ شنگ و تالان بوگا ایں و ہنگت داں اے حدا پروگرام ءَ ما داشتگ و مئے جہد ہمیش انت کہ دیمترا ہم ہمے رنگا شمئے مہر کہ مارا سر باں، گڑا الما مئے جہد ہمیش بیت کہ ما وتی کرداں، وتی عملاں دیما بیاریں و ہمے رنگا شمئے مہرانی ما دائما وداریگیں۔ گڈ سرا عطا شاد ءِ پربندی ءِ چندی کڑی گوشداریں۔ منا بدیئے موہ چہ دیمتری ماہ ءِ دیمتری پروگراماں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات۔ باریں مگیج حور و بہشتانی ترانگاں، بے ناز بہر کن کجلا میں بدن منا، بے ناز بہر کن کجلا میں بدن منا۔ داغا مدے تو تئی نوشگانا مجن منا۔ آہ در کتم باز بی ترا کہ منی ساہ در کپی، ارواہ دن پدا تئی شار ءِ کفن منا، ارواہ دن پدا تئی شار ءِ کفن منا۔ داغا مدے تو تئی نوشگانا مجن منا۔